ذاکر علی بیت شہن شاہ فضائل عمر صاحب جمشید عباس جو یا حفظ عباس ذکر محمد والے محمد بیان فرمائیں گے، ان کے بعد مورخ علی محمد سردار خان امداد خان بلوچ آف لالیاں ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات، بھائی مملو میں سجاداں سویر دایاں دور دا سفر کر کے دربار گرو شاہ بخاری چویاں بابی رجب کو بھائی دی برسی دی مجلس کروینا پیاں دور دا سفر کر کے امام دے ذکر دی نیاز سمجھتے آج سمجھتے میں سیدی مدد کا چڑھو ہی داجر تاکوں مولا امام حسین جیسی میرا بہنی ماما کو پیل مولا تارے پردے سلامت رکھے۔ کوشش کرو یار جڑے بندے نوں سلوات آندی ہے سارے سلوات پڑھو، گرمی دا موسم ہے تو پکھے لگے ہوئے جے اس تو جکی سلوات پڑھ سکدے ہو تو وہ پڑھ لو۔ سلوات سارے جبڑو کی میں بیٹھو میرے تو بعد میرے واجب الاحترام چاچا جی سردار امداد بلوچ شاہ تشریف فرمائے، امام حسین بادشاہ بڑے کریم ہیں جنہ مخلص ہو کے سادات نال گزاری کم از کم نتیجہ انہوں نے یہ ملے، جاگ دے ہو کہ ستے پویا۔ دوسرے میرے بھائی قاضی شرافت صاحب تشریف فرمائے، انہاں دی موجودگی وچ تاریخ دا ایک ورق جناب دے سامنے پڑھنا ہے، تھوڑے جے جے حاضر ہوو تو میں گل شروع کر لوں۔ سارے بولو یار، یا رسول اللہ حیدری علی علیہ السلام۔ چاچا جی اجازت ساڈے تے توجہ جناب، توجہ نیاز حسین پوری تو ساڈے تے لوگ اعتراض کردے ہیں جو ہر ویلے علی دا ذکر کردے ہیں انبیاء دا ذکر نہیں کردے، یہ گل ٹھیک ہے نا؟ اساں جلے جواب دے دینے ہیں، جواب بندا بھی ہے بس سانو علی علی کرن تو ٹائم ملے تے نبی دا کریے۔ حاضر ہو ہائے دری۔ دوسری گل، رسول دا فرمان ہے جو کائنات دے درخت کلمہ بنن، سمندر سیاہی بن، ہر شے مک سکدی ہے، محمد فرمیندے نے میرے بھرا علی دی شان نہیں بول سکدی۔ سبحان اللہ، میں صدقے جاواں جناب۔
تواڈے ذہن حاضر ہون تے گل شروع کر لئیے ہن ڈردا اس تو کھڑا جو ابتدا تھوڑی جی مشکل ہے تے تساں اگے ہی بیٹھے گھٹی گئے ہو جے مشکل کشا دی مشکل کشائی تے تانوں یقین ہے تے سارے بازو جو مل گیا ہے نری توجہ جناب ایک لکھ تے 24,000 انبیاء چو ایک نبی ہے جن دا نام ہے عبد الغفار کیا نام ہے تھوڑے جے ذہن میرے ال پاس رکھنا اے ابتدا مشکل ہوندی ہے تھوڑی جی تے ابتدا جدو بندہ سن لوے نا تے وقت اگا پٹڑی تے چڑھ جائے مڑ شاہ جانے تے راہ جانے تے جڑے بندے مجلس سے چاہیو اے درس سے 5-12 تے 14 تے یونیورسٹی دا نام ہے مجلس حسین جڑے بندے ایتھے آئے بیٹھے ہو بھائی کوئی وہ بندہ ہے جڑا پہلی واری مجلس سے چایا ہوے تے جدا اٹھ کے ٹرے ہو آکھے میں تے ایتھوں لدے ہی کچھ نہیں اے جو باب العلم دا دروازہ ہے کوئی سمجھ آئیے کیا نام ہے جناب عبد ال بولو عبد الغفار امت دیا ظلمت تنگ آ کے اس نبی نے نوح پڑھیا رونا اللہ نو پسند آیا تے نام نوح رکھیا تھوڑا تھوڑا میرا کیا نام رکھیا جناب جناب نوح اس تو بعد جدہ ہی بلایا اللہ نے عبد الغفار کر کے نہیں بنایا جدو ضرورت پئی آخیا اے میرے پیارے نوح اتھے گل ہے چاچا جی دعا دی خاطر اتھے گل ہے جناب نوح دا ایک لقب ہے کیڑا آدم ثانی کیا لقب ہے بولو آدم ثانی ثانی اس نو آدم جیو جیا کوئی ہووے پوری کائنات وچ یا اس دا ثانی کوئی نہیں یا حسین دا ثانی کوئی نہیں شاباش وی سارے بولو مل کے بولو بازو جاؤ سارے آئے دری سبحان اللہ آدم ثانی پوری توجہ جناب بولے بے شک گھٹ میرے تو بعد میرا بھائی ایک قصیدے پڑھ سی بے شک داد دیا ہے وہ ساڈے بزرگ ہیں انہاں دی دعا ہی ذاکری ہے توجہ ہے جناب آدم ثانی کیوں ہے آدم ثانی جناب نوح دے وقت وچ مالک نے بیڑا بنایا نوح میڑا بنایا تے سیلاب آیا انج گل ہے جیڑے بیڑی وچ بہ گئے وہ بچ گئے میرے لو ویکھنا یار تے جڑے تلے رہ گئے بھاویں نوح دا پوترا ہی او مر گیا بیڑی چ بھاویں خنزیر بہ گیا او بچ گیا سبحان اللہ سارے بولو حیدری بیڑے تو بغیر باقی سارا صفایا ہو گیا تو اس تو بعد 6 مہینے دے بعد جد پانی سکیا جڑے وچ ہن او بیماری نال مبتلا ہو گئے تو او وی مر گئے نوح دے ترائے پتر بچ گئے سوا نوح دے ترائے پتراں تو ہر شے جڑے بیڑی چاہن او ٹر گئے جڑے پہلے باہر آن او بھی ٹر گئے نوح دے ترائے پتر دے ترائے نوہاں بچ گئیاں آج جتنی بھی کائنات وچ آبادی ہے نوح دے تروں پتراں دی اولاد ہے اس واسطے جناب نوح نو کی آکھیا جاندا ہے آدم بولو آدم ثانی میں مشکل مقاماں ہور قریب آواں سام حام تے یافس اس حام دی اولاد وچوں اللہ نے ایک پتر دیتا جس نو کوشا دین تے اس نو ایک اللہ نے بد کردار پتر دیتا جنوں نمرود آ دین کو سمجھ آ رہی ہے میری گل اس سام نو اللہ نے ترائے پتر عطا کیتے تاریخ نے اوندا نام رکھیا ہے ہند سندھ تے ارفخشد سن دے ہو ہند سندھ اور ارفخشد اے جڑا تریجا پتر ہائی ننو دا توجہ کرنی ہے ایتھے ہن بنیاد ہی وے میرے مضمون دی اے جڑا تریجا پتر ہائی ننو دا علی عمران یہ چاند آئی تو لوگ میرے کول مان میرا نام لون یعنی میں نام ور رہا کوئی سمجھ آ رہی ہے میری گل دی نہیں اس پوچھے اپنے وزیرا مشیرا چ جو دسو میرا نام کیویں ہر بندہ لے سی تے میں نام ور کیویں اسا انہاں آکھیا عرب عرب وچ پانی دی کمی ہے میٹھی جا تینوں اسی دسدیاں اوتھے ایک کنواں بنوا کنواں بنا کے اوتھے پھٹی لا اپنے ناں دی جیڑا پانی پیوے ناں تیرا پڑے کوئی سمجھ آ رہی ہے میری گل دی یا نہیں آ رہی سبحان اللہ بھائی میں بسم اللہ کراں سبحان اللہ ہائے دری ایو جی گل تے تھوڑے بندے ہی بول پون تے بندہ راضی ہو پوندا کیونکہ اسی لگ ہی ہور پاسے گئے ہیں تے ہور گلاں تے گئے ہیں توجہ کرے ہیں میری گزارش سنے ہیں ایک بندہ ایتھے آ جانے جی ایم این اے ایم پی اے پہلی واری کھڑوے تو بندیاں نو آکھے ووٹ کیویں لبسن او آکھن جی تو ایتھے گیس لوا انجے نا
گئے سلواد تینو ووٹ مل جا سن ایویں انہاں آکھیا جو پانی دی کمی ہے توجہ کرنی ہے پانی دی کمی ہے ایتھے پانی دا کوہاں بنوا اس کھوہ دے اتے اپنے ناں دی پھٹی لا جیڑا بندہ پانی لے سی تے تیرا ناں جیسی وہ اس گل تے تیار ہو گیا بس جناب نوح دے پوترے سام دے پوتر نے جیڑا کھوہ بنوایا ہے اس نو پیرے علم والے صدقے سبحان اللہ سبحان اللہ اس نو کیا دین بیرے علم توجہ نیاز حسین پوری توجہ بنیندے پہ ہیں اجا معمار تے مستری اوندے تے آ کے جنہ قبضہ کر لیا کنہ قبضہ کر لیا بجڑے اس غلطی نہ بولو شالا خواب وچ ملے جی انشاءاللہ مڑ میں تے یہی آکھ سکدا ہوں جنہ قبضہ کر لیا انہاں نوں نہ پانی نہ پین دیتا کنہ نوں جڑے بنیندے پے ہیں توجہ کرنی ہے جڑے بنیندے پے ہیں انہاں پانی کوئی نہ پین دیتا جنہ پانی نہ پین دیتا قبضہ کر لیا نوح دے پوترے تو لے کے عیسیٰ نبی تک جنہ نہ کسے نبی نو پانی پین دیتا نہ کسے نبی دے امتی نو پانی پین دیتا آخری بندے تک پوری توجہ نہ کسے نبی پیتا نہ کسے نبی دے امتی پیتا اس علاقے والوں تقدیر نے اس خوہ دے کولوں ایک دے محمد علی نو گزاریا شاباش بھائی شاباش سارے بولو ہائے علی سبحان اللہ صدقے جاواں بے ایک میں منت کرسا اے باسو جڑے ہوندے نے بندے دے پر ہوندے اے گل ٹھیک ہے جے جس بندے نے یقین نہیں ہوندے انج کر کے ہاتھ چبن نو تونوں آکھو بھج با کتنا دوڑ سکدا ہے بندہ نہیں نہ دوڑ سکدا یا ایتھے ہاتھ مان کے سجدہ کر کے اٹھ سکدا ہے او بھائی اے بازو بن لئیے تے بندہ بھج نہیں سکدا جے تے بازو تسا ایتھے رکھے تے میں فضائل علی دی پرواز تانوں کیویں کراں بنے اے پر ہوندے نے بندے تے تھوڑے جے ایکٹیو ہوو نا سارے مل کے بولو ہائے محمد تے علی نو گزاریا توجہ گزر دے پہن ایک صحابی اگو آیا 6 مہینے دی تاریخ دے مسافت کٹ کے رسول واپس پہ آندے ہیں اگو ایک صحابی آگیا کہ یا نبی اللہ میں نو تس کھا دے جاگ دے آکے ہی تو 14 میل مدینہ ہے بھائی گھروں پانی پین دے ہیں اس اگر نہیں جی 14 میل مدینہ میں تس سڈا جاؤں میں تو مر ویسا ہوں رسول فرمایا پریشان نہ ہو ادو اتو جائیے تے 14 میل ہے جی اے پہاڑی کراس چ کریے تے 3 میل اوئے ہوئے تھوڑے جے جاگو بھائی تے اے پہاڑیاں ٹپن دے ڈا کے ڈاڈے تھانوں آندے نے تے ایتھوں گزر دے ہیں پہاڑی ٹپو تے پر 3 میل سارا مدینہ ہے اس آکھیا نہ یا نبی اللہ ایتو نہیں جانا کیوں آکھیا جی پہاڑ کالے نہیں انہاں دا رنگ نہیں کالا ایتھے ایک کنواں جڑا نوح دے پوترے بنوایا توجہ کرنی ہے بھائی اندا پانی بہت میٹھا ہا ایتھو دا ایک بادشاہ ہا او 12,000 فوج لے کے اس جنہ تے حملہ کیتا ہا جن قابض ہیں جنہ تے حملہ کیتا جنہ نکل کے انہاں تے انگارے سٹے نے 6,000 اس پہاڑی تے سوا ہو گئی تے 6,000 اے پہاڑ نہیں کالا اے فوج سڑی ہوئی ہے اسا ایتھو نہیں جانا رسول فرماندے ہیں انی فوج مرائی اس ایک پانی چ خصوصیت کیا ہے اس کہ جی دودھ تو زیادہ چٹا ہے تے شہد تو زیادہ میٹھا ہے اس واسطے آواز آتا ہے اچھا اتنا میٹھا لذیذ پانی ہے تے بنوایا ہی نوح دے پوترے تے قبضہ جنہ کر لیا ہے آواز آتا ہے میں پیسا بولی بھائی بولی بھائی بولی توجہ کرا میں پانی ہائے میں پانی پیسا ہو سکے یا نبی اللہ اتھے کسے دی پیش نہیں گئی نو نبی دے پوترے تو لے کے عیسیٰ تک نہ کسے نبی پانی پیتا نہ کسے نبی دی امت پانی پیتا توجہ کرے وے کیا دن میں پیسا ہو سکے کہ انہیں چک نبی آجی دا نام ہا سلیمان بن داؤد سجے کھبے نہیں ویکنا بھئی سلیمان بن داؤد آؤں دی جنہ دے حکومت دے جن تابع داری کرتے ہیں لیکن انہا پانی سلیمان بن داؤد نو ہی نہیں دیتا محمد آدن میں پیسا ہو سکے جی نو تو لے کے عیسیٰ تائیں کسے پانی نے پیتا محمد مسکرا کے فرمائیں جتنے اگے پانی لائے آئے ہیں سچ دس کسے دے نال علی ہا او او صدقے بھائی جاگو سارے بازو جو مل گیا ہائے علی صدقے جاؤ کسے دے نال آ جڑے بندے پیچھے بیٹھے ہو تسی مجلس شامل ہو شامل بیٹھو ذرا مل کے انہاں دے نال رلو کا ہائے علی اے
ਸਾਡੇ ਪਿੱਛੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ 40 ਬੰਦਿਆਂ ਦਾ 1000 ਬੰਦੇ ਚੋਂ 40 ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਾਕਰ ਬਣਿਆ ਨਾ ਜੀ, ਉਹ ਵਕਤ ਨਾਲ ਭੈ ਗਿਆ। ਬੰਦੇ ਨੂੰ ਪੂਰੇ ਮਜਮੇ ਦਾ ਜ਼ਾਕਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਇੰਜੇ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਇਹ ਆਖਰੀਆਂ ਨੂੰ ਤਾਂ ਰਲਾਇਆ ਬਾਈ ਮਾਫੀ ਦੇਵੇ ਅਗਰ ਨਾ ਗਵਾਰ ਗੁਜ਼ਰੀ। ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਅਲੀ ਹਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਕਹਿਣ ਦੇ ਨਾਲ ਹੀ ਅਲੀ ਬੋਲੋ ਕੋਈ ਨਾ। ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਪੀਸਾਂ, ਤਵੱਜੋ। ਹੁਣ ਇਹ ਸਾਹਾਬਾ ਕਤਾਰ ਚ ਮੁਹੰਮਦ ਨੇ ਉਂਗਲੀ ਚਾਈ, ਉਹ ਜਿਹਦੇ ਨਾਲ ਚੰਨ ਦੋ ਟੁਕੜੇ ਹੋਇਆ। ਥੋੜਾ ਜਿਹਾ ਹਲਿਆ ਇੰਜ ਕਰਕੇ ਪਹਿਲੇ ਵੱਲ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ, ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਖੜਾ ਹੈ ਤੂੰ ਜਾ ਸੇ ਪਾਣੀ ਲੈਣ, ਉਸ ਗਰਦਨ ਚੁੱਕੇ। ਆ ਜਿਵੇਂ ਅਜੇ 5-7 ਬੰਡੇ ਉਨੀਂਦਰੇ ਬੈਠੇ ਨੇ, ਤੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਉਂਗਲੀ ਟੁਰਦੀ ਆਈ, ਗਰਦਨਾਂ ਝੁਕਦੀਆਂ ਆਈਆਂ। ਆਖਰ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਾਹਬੀ ਹੈ, 250 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ, ਨਾਮ ਇਬਨੇ ਰਵੀ ਹੈ। ਆ ਜਿਹੜੇ ਚਿੱਠੀਆਂ ਦਾੜੀਆਂ ਲੈ ਬੈਠੇ ਹੋ ਬਾਈ, ਨਾਮ ਕੀ ਉਸਦਾ? ਇਬਨੇ ਰਵੀ। ਚਿੱਠੀ ਦਾੜੀ ਹੈ, ਕਮਰ ਝੁਕੀ ਹੋਈ ਹੈ, 250 ਸਾਲ ਉਮਰ ਹੈ। ਜਦਾਂ ਆਖਰ ਤੇ ਉਂਗਲੀ ਉੱਥੇ ਜੇ ਵਹਿੰਦੀ ਪਈ ਹੈ, ਇੱਥੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕਰਕੇ ਆਦਾ ਨਬੀ ਅੱਲਾ ਮੈਂ ਵੈਸਾ। ਆਹਾ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਏ, ਜਿਹੜੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਹਾਜ਼ਰ ਹੋ, ਸਾਰੇ ਬੋਲਿਆ ਫਿਰ ਕੇ ਬੋਲਿਆ ਹਾਜ਼ਰੀ। ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਵੈਸਾ। ਹੁਣ 250 ਸਾਲ ਦਾ ਬੰਦਾ ਬੁੱਢਾ, ਇਹ ਕਮਰ ਝੁਕੀ ਹੋਈ, ਰੀਸ਼ ਸਫੈਦ, ਰੀਸ਼ ਸਫੈਦ ਬਹਿ ਜਾਵੇ ਮੇਰੇ ਵੱਲ ਬਸ ਵੇਖਿਆ ਜੀ। ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਵੇਖਿਆ ਇਹ ਹੁਣ ਬੰਦੇ ਜਵਾਨ ਹੋਣ ਨਾਲ 20 ਬੈਠੇ ਹੋਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੰਦਾ ਆਖਿਆ ਵੀ ਖੂਹ ਤੋਂ ਪਾਣੀ ਲੈ ਆ, ਤੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਗਰਦਨਾਂ ਤੱਲੇ ਹੋਣ ਤੇ ਇੱਕ ਬੁੱਢੜਾ ਹੋਵੇ 60 ਸਾਲਾਂ ਦਾ, ਉਹ ਉੱਠ ਪਵੇ, ਸ਼ਰਮ ਤਾਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਬੋਲੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਸਾਡੇ ਕਾਦੀ ਵੱਡੇ, ਅਸੀਂ ਚਣੇ ਹੀ ਚੰਗੇ, ਬਾਜੀ ਚੰਗਲ ਨੇ, ਇਹ ਬੁੱਢੜਾ ਹੁਣ ਸਾਡਾ ਨੱਕ ਪਿਆ ਲਾਂਦਾ ਹੈ। ਕਰੀਬ ਆ ਕੇ ਦਿਨ ਤੂੰ ਬੁੱਢੜੇ ਲੜਨਾ ਜਿੰਨਾਂ ਨਾਲ ਹੀ ਨਾ ਆ ਜੀ, ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਸ ਵੇਖ ਕੇ ਤਾਂ ਲਾਨਤ ਹੋਵੇ, ਜਿਸ ਦਿਲ ਚਲੀ ਹੋਵੇ ਉਹ ਬੁੱਢੜਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਵੀ, ਇਸ ਗੋਠੇ ਚ ਕੋਈ ਕਮੀ ਹੈ, ਪਤਾ ਨੀ ਕਿਹੜੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਹਾਏ। ਜਿਹਦੇ ਦਿਲ ਚਲੀ ਵਸਦਾ ਹੋਵੇ ਉਹ ਬੁੱਢੜਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਉਹ ਸਕਿਆ ਜੀ ਮੈਂ ਵੈਸਾ। ਹੁਣ ਤਵੱਜੋ ਕਰਨੀ, ਅਸਲੀ ਲੰਗਰ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਨਾ, ਤੇ ਦੁਬਾਰਾ ਦਾ ਵੇਲਾ ਹੈ, ਉੱਤੋਂ ਮੱਠਾ ਮੱਠਾ ਪੱਖਾ ਹੈ, ਇਹ ਕਦੀ ਪੱਖੇ ਬੰਦ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਮੁੜ ਕੇ ਵਗਦੇ, ਤੇ ਹੋਰ ਕੁਝ ਨਹੀਂ, ਹਿਲੈਂਦਿਆਂ ਹਿਲੈਂਦਿਆਂ ਇੰਜ ਤੇ ਕਰ ਹੀ ਪਾਉਣਾ। ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ, ਇਹ ਟੁਰਨ ਲੱਗਾ ਕੌਣ? ਇਬਨੇ ਰਬੀ, ਕੀ ਨਾਮ ਹੈ ਉਸਦਾ? ਇਬਨੇ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇੱਕ ਸਾਹ ਚ 7 ਕਸੀਦੇ ਪੜ ਜੇ, ਉਹਨੂੰ ਤੇ ਤੁਸੀਂ ਸੁਣ ਹੀ ਲੈਂਦੇ ਹੋ। ਇਬਨੇ ਰਬੀ, ਉਹ ਸਕੇ ਜੀ ਮੈਂ ਵੈਸਾ। ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਡੋਲ ਨੱਪ ਤੇ ਜਾ, ਤਵੱਜੋ, ਡੋਲ ਨੱਪ ਤੇ। ਇਬਨੇ ਰਬੀ ਟੁਰਨ ਲੱਗਾ, ਪਿੱਛੋਂ ਉਹਨਾਂ ਬੰਦੇ ਚ ਇੱਕ ਆ ਕੇ ਆਦੇ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਪਹਿਲੇ ਤੈਨੂੰ ਜਿੰਨਾ ਪਾਣੀ ਦੇਣਾ ਹੀ ਨਹੀਂ, ਅਗਰ ਦੇ ਹੀ ਛੜਿਆ ਤੇ ਜਿੱਡਾ ਵੱਡਾ ਡੋਲ ਹੈ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਚੀਣੇ ਨਹੀਂ। ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੂੰ ਨਾਲ ਜਾ। ਹਾਏ ਹਾਏ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਤੂੰ ਇਸ ਦੇ ਜਵਾਨੀ ਮਾਣੇ, ਤੂੰ ਨਾਲ ਜਾ। ਪਿੱਛੋਂ ਆ ਸਕੇ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ, ਇੱਕ ਸਾਡਾ ਵੀ ਟੋਰਿਆ, ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਹੀ ਨਾਲ ਜਾ। ਜਾਗੀ ਬਾਈ, ਜਾਗੀ, ਹੱਥ ਖੋਲੀ, ਜਾਗੀ। ਇੰਜ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ 6 ਬੰਦੇ ਨਾਲ ਟੁਰ ਪਏ, ਕਿੰਦੇ? ਇਬਨੇ, ਨਾ ਯਾਦ ਕਰੋ, ਇਬਨੇ ਰਬੀ ਦੇ। ਹੁਣ ਅੱਗੇ ਅੱਗੇ ਇਬਨੇ ਰਬੀ ਹੈ ਤੇ ਪਿੱਛੇ 6 ਬੰਦੇ ਟੁਰਦੇ, ਆਪਸ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਪਕੜਦੇ ਨੇ। ਇੱਕ ਬੈਨੂ ਆਦੇ ਬੈਨ, ਤੂੰ ਹੀ ਆਖਿਆ ਆਈ, ਇਹਦੇ ਤੋਂ ਛਕੇਣਾ ਨਹੀਂ, ਇਹ 250 ਸਾਲ ਦਾ ਬੁੱਢੜ ਹੈ, ਇਹਦੇ ਪੋਤਰੇ ਵੀ ਜਵਾਨ ਨੇ, ਬਾਲ ਯਤੀਮ ਹੋ ਸਣ ਤੇ ਸਾਡੇ ਹੋ ਸਣ, ਇਹਦਾ ਕਿਆ ਜਾਣਾ ਹੈ। ਇਹ ਕਰਦੇ ਕਰਦੇ ਖੂਹ ਤੇ ਆਏ ਤੇ ਥੱਲੂ ਜਿਨ ਵੇਖ ਕੇ ਆਦਾ, ਟੁਰ ਜਾਓ, ਮੇਰਾ ਖੂਹ ਮਸ਼ਵਰੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ। ਹਾਏ ਹਾਏ, ਕੋਈ ਜਿੰਦਾ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੈਠਾ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਾ, ਟੁਰ ਜਾਓ। ਇਬਨ ਰਬੀ ਨੇ ਡੋਲ ਸੱਟ, ਜਿਨ ਰੱਸੀ, ਬੋਲੋ, ਕੱਟ ਲਈ, ਜਿਨ ਬਾਹਰ ਆਇਆ, ਇਹਨਾਂ 6 ਪਾਸ ਵੇਖ ਕੇ ਆਦਾ, ਤੁਸਾਂ ਸੱਟੀਏ? ਪਾਣੀ ਲੈਣ ਆਇਆ, ਕਹਿ ਆਖੇ ਉਸ ਆਖਿਆ ਮੇਰੀ ਤਕਦੀਰ। ਹਾਏ ਹਾਏ, ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਕਦੀ ਕਿਸੇ ਨੂੰ ਟਾਈਮ ਨਾ ਦਿੱਤਾ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਜਾਂਦਾ ਮੈਂ ਤੱਲੇ, ਹੁਣ ਡੋਲ ਨਾ ਸੱਟੀ।
ਇਹ ਕਰਕੇ ਜਿਨ ਖੂਹ ਟੁਰ ਗਿਆ ਤੋ ਛੇ ਹੀ ਦੇ ਦੁਆਲੇ ਹੋ ਕੇ ਆਦੇ ਨੇ ਇਬਨ ਰਬੀ ਹੁਣ ਨਾ ਸੱਟੇ। ਉਹ ਸੱਚਿਆ ਕਿਉਂ ਨਾ ਸੱਟਾਂ ਵੇਖਿਆ ਦੇ ਜਿਨ ਆ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ, ਜਿਹੜੇ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਬੈਠਾ ਉਸ ਲਈ ਇਹਨਾਂ ਦੇ ਪਾਸ ਵੇਖਿਆ ਤਾਂ ਲਾਨਤ ਹੋਵੇ, ਮੈਂ ਜਿਨ ਦਾ ਨੌਕਰ ਨਹੀਂ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ। ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਬਾਦੋ ਚੋ ਹਾਏਦਰੀ। ਇਹ ਇਮਾਮ ਵਰਗਾ ਬੜੀਆਂ ਮਨਜ਼ੂਰੀਆਂ ਲੈ, ਥੋੜੇ ਜਿਹੇ ਜਾਗੋ ਤੇ ਤਰ੍ਹਾਂ ਮਜਲਿਸ ਦਾ ਮਾਹੌਲ ਹੋਰ ਬਦਲੇ ਤੇ ਮੈਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਮੈਂਬਰ ਦੇਵਾਂ। ਤਵੱਜੋ, ਇਸ ਨੇ ਡੋਲ ਸੱਟਿਆ, ਇਸ ਰੱਸੀ ਕੱਟੀ ਤੇ ਜਿੰਨ ਬਾਹਰ ਉਸ ਆਖ ਨੇ ਅੱਗ ਮਾਰੀ। ਇਬਨ ਰਬੀ ਰਸੂਲ ਦਾ ਸਾਹਬੀ ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ, ਸ਼ਹੀਦ ਹੋਇਆ ਸਾਹਬੀ ਦੀ ਨਛਿਆਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖਿਆ ਤਾਂ ਹੁਣ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਤੁਹਾਡਾ ਕੀ ਇਲਾਜ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੇ ਆਖੇ ਤੇ ਲਾਸ਼ ਜਾਂਦੇ ਆ ਤੇ ਜੇ ਆਖੇ ਅਸੀਂ ਇੱਥੋਂ ਜਾਂਦੇ, ਉਹ ਸਕੇ ਨਹੀਂ ਲਾਸ਼ ਚਾਹੋ ਤਾਂ ਲੈ ਜਾਓ, ਜਿਸ ਤੁਹਾਨੂੰ ਕੱਲਿਆ ਉਹਨੂੰ ਨਮੂਨਾ ਵਿਖਾਓ। ਜਿਹੜਾ ਉੱਥੇ ਜਾਏ ਨਾ ਉਹਦਾ ਹਾਲ ਇਹ ਹੁੰਦਾ। ਇਹ ਲਾਸ਼ ਚਾਹ ਕੇ ਰਸੂਲ ਨੇ ਡਿੱਠਾ, ਅੱਖੀ ਚਵਾਂਸੂ ਆਏ ਰਸੂਲ ਦੇ, ਸਾਹਬੀ ਆ ਪਿਆਰਾ ਹਾਂ ਉਹਨੂੰ ਛਿਆ। ਬੰਦੇ ਚ ਇੱਕ ਬੰਦਾ ਗਰੀਬ ਕਹਿੰਦਾ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ ਇੱਥੇ ਖਲੋ ਕੇ ਰੋਣਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ, ਰੋਂਦੇ ਵੀ ਚੱਲੋ ਤੇ ਹੌਲੀ ਹੌਲੀ। ਕੋਈ ਸਮਝ ਆ ਰਹੀ ਮੇਰੀ ਗੱਲ? ਆ ਮਦੀਨੇ ਨੂੰ ਨੇੜੇ ਹੋ ਵੀ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਆਖਿਆ ਪਹਿਲੇ ਪੀਸਾਂ ਵੱਧ ਜਾਸਾਂ, ਪਹਿਲੇ ਪਾਣੀ ਪੀਸਾਂ ਵੱਧ ਜਾਸਾਂ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾ ਹੁਣ ਤੂੰ ਤਸ ਵਿਖਾ ਲੈ। ਇਹ ਬਨੂ ਹਾਸ਼ਮ ਕੇ ਡਾਢੇ ਹੀ ਬੜੇ ਨੇ, ਇਹ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨ ਉਹ ਹੀ ਕਰਦੇ ਨੇ, ਨਾਲੇ ਜਿਹੜਾ ਬੋਲਦਾ ਪਿਆ ਨੇ ਆਪੇ ਨਹੀਂ ਬੋਲਦਾ, ਉਹ ਆਧਾ ਹੈ ਤੇ ਤਾਂ ਬੋਲਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਵੀ ਇੰਜ ਪਾਸੇ ਪਰ ਨਹੀਂ, ਸਿੱਧਾ ਵੀ ਤਾਂ ਹੱਥ ਖੋਲੀ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲਵਾਂ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਥੱਕ ਪਏ ਉੱਠ ਜਾਵੇ, ਹੋਰ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਸਣ, ਜਿੰਨਾ ਚਿਰ ਬੈਠੇ ਹੋ ਉਨਾ ਚਿਰ ਚੁਸਤ ਹੋ ਕੇ। ਤਵੱਜੋ, ਮੁਹੰਮਦ ਨੇ ਚਾਰ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਵੇਖ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕੋਈ ਵੈਸੀ ਆਹਾ। ਉਸ ਵੇਲੇ ਉਹ ਉੱਠਿਆ ਜਿਸ ਖੰਦੇ ਕਿੱਚ ਆਖਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਇਸ ਕੁੱਤੇ ਦਾ ਮੂੰਹ ਮੇਰੇ ਤੋਂ ਬਗੈਰ ਬੰਦ ਕੌਣ ਕਰਨਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੈਂ ਵੈਸਾ ਆਖਰੀ ਲਫ਼ਜ਼ ਜੀ, ਆਖਰੀ ਲਫ਼ਜ਼ ਬਸ ਹੀ ਤੁਸੀਂ ਮਸਾਇਬ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪੜ੍ਹ ਕੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਹੀ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਢੇਰ। ਤਵੱਜੋ ਕਰਿਆ, ਇਹ ਜਿੱਦਾਂ ਗੱਲ ਮੁੱਕੀ ਨਾ ਅਲੀ ਫਰਮੈਂਦਨ ਮੈਂ ਵੈਸ। ਹੁਣ ਇੱਥੇ ਗੱਲ ਹੈ ਜੇ ਤਵੱਜੋ ਕਰੋ, ਮੁਹੰਮਦ ਫਰਮੈਂਦਨ ਯਾ ਅਲੀ ਹਿਕੱਲਾ ਨਾ ਵੰਜੋ, ਫੌਜ ਨਾਲ ਲੈ ਲਓ। ਅਲੀ ਫਰਮੈਂਦਨ ਲੋੜ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਗੂ ਜਿਵੇਂ ਆਖੋ। ਆਖਿਆ ਨਹੀਂ, ਲੈ ਜਾ ਨਾਲ। ਕਿੰਨੀ ਫੌਜ? ਮੁਹੰਮਦ ਫਰਮੈਂਦਨ ਇੱਕ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਲੈ ਜਾ। ਜਦੋਂ ਮਰਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਕੰਬਰ ਪਲਕ ਕੇ ਕਦਮ ਛੱਡ ਕੇ ਆਦਾ ਮੈਨੂੰ ਨਾ ਛੱਡੇ। ਸਦਕੇ ਬਾਈ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਖਰੀਦਦਾਰ ਸਾਰੇ ਨਾਲ ਜਵਾਬ ਦੇਵੇ ਮਿਲ ਕੇ, ਹਾਏਦਰੀ ਮੈਨੂੰ ਨਾ ਛੱਡੀ। ਆਖਿਆ ਇੱਕ ਤੇ ਲੈ ਜਾਓ ਆਪਣੀ ਮਰਜ਼ਤ, ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ ਹੋਰ ਕੌਣ ਲੈ ਜਾਵਾਂ? ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਤਵੱਜੋ ਚ ਬੈਠੇ ਹੋ, ਮੁਹੰਮਦ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਛੇ ਉਹ ਲੈ ਜਾ ਜਿਹਨਾਂ ਰਾਹ ਡਿੱਠਾ ਹੋਇਆ। ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ? ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸਦਕੇ ਬਈ ਸਦਕੇ, ਮੋਗੇ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਜਲਿਸ ਜੀ, ਤਵੱਜੋ ਕਰੋ। ਉਹ ਛੇ ਲਰਜ਼ਾ ਇੰਜ ਕਰਕੇ ਬਹਿ ਗਿਆ। ਹੁਣ ਬੰਦਾ 12,000 ਪਹਿਲੇ ਸੜਿਆ ਪਿਆ ਹੋਵੇ, ਇੱਕ ਹੱਥਾਂ ਨਾਲ ਮਰਾ ਕੇ ਲਈ ਆਉਂਦੇ ਹੋਣ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ ਰਾਹ ਦੀ ਤਾਂ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੇ ਆਓ ਪਹਾੜੀਆਂ ਨਾ ਇੱਕ ਆ ਤੇ ਇੱਕ ਆ, ਇਹ ਉਹਨਾਂ ਨਾਲ ਸੁੱਕੋ ਦਰਖਤ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ, ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਤਾਂ ਖੂਹ, ਲੋੜ ਤਾਂ ਸਾਡੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਗੋ ਜਿਵੇਂ ਆਖੋ ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨਹੀਂ ਨਾਲ ਜਾਓ, ਵੇਖੋ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਫੇਰਾ ਲੜਦਾ ਕੀ। ਤਵੱਜੋ, ਮੁੱਗੇ ਜੀ ਮੁੱਗੇ। ਅੱਛਾ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਟੁਰੇ
تسن ڈول سٹیا چلو ایک بار چھٹی دینا ہوں نہ سٹیا ہے اے واپس گیا علی وت ڈول سٹ رضی کپی تو باہر ہو سکے ہوں میں دھواں سٹا کہ آخیا جی دھواں سٹا علی فرمیندن سٹ اس دھواں سٹے علی ریکس پڑھا ہے اگلی گل کر کے دھواں تو گزر گیا ہوں میں اگ سٹا جی آخو تے وہ چھ قریب ہو کہتے ہیں یا علی ہوں تینو نہ آ ہوں نہ سٹے اگے ساڈے سامنے علی فرمیندن سٹ انہاں آخیا سی گھابرے پیا بلا بہ وڈی ہے علی فرمیندن بلا تو ڈٹھا ہی وے علی تو نہیں ڈٹھا سبحان اللہ بھائی صدقے جاواں میں آخری حملہ ایکو حملہ پڑھ کے مصائب شروع میرے تو نہیں وے ڈٹھا میں علی اے گل مکی ہن توجہ کرنی میرے البس اس اگ سٹن دا ارادہ کیتا اے اتھو اگ نکلی اے اتھ جبڑے چا گیا اتھے جبڑے چ اگ آئی علی اشارہ کیتا اگ نہیں رکی کائنات دیاں لفظاں رک گئیاں سبحان اللہ اگ نہیں رکی کائنات دیاں نبضاں رکیاں توجہ کرو اے ارادہ کردے باہر سٹا نہیں سٹ سکدا وقت ارادہ کردا میں نکل جاواں نہیں نکل سکدا ارادہ کردا میں قدم چاواں نہیں جا سکدا ارادہ کردا میں ہاتھ چاواں نہیں جا سکدا جدے گل مکی نا اس لے چھ علی دے قریب آ کے دنی یا علی اے اگ نہیں سٹ سکدا آواز تے نہیں سٹ سکدا نکل ہی نہیں سکدا ٹر ہی نہیں سکدا ٹر ہی نہیں سکتا جہے بندے توجہ چ بیٹھے میں لفظ آ کڑا اگلی دیر سیال کوٹ دے ایک مجمعی دوندے چ میں گل پہ کردا میں جو ایتھے آ کے اگ اڑ گئی تے بندے کر گئے چپ میں اگے تو سیال کوٹ تے بندے ہو تے چول بڑے کھاندے ہو گھر جا کے دو پلیٹ چول کھاوے تے 15 ایک منٹ پانی لیٹ پیوے تو پتہ لگ سی جیڑی شے ایتھے اڑ جائے او تنگ کیڈا کر دئیے نہ نکل سکتا ہے نہ سکتا اس لیے چھ بندے قریب آ کے آدھے یار جی ایڈا قابو آ گیا تو ہن تلوار سانو دے وے نا سبحان اللہ واہ بھائی واہ سبحان اللہ بازو چویا سارے جواب دیوے مل کے سارے حیدر علی فرماندن مویا کمار نہ لے جو علی بادشاہ قریب آ کے اند تے وار کیتا جن فنا اس لے چھ قریب آ کے یا علی ہاتھ دی موک گئی ہے بھائی ساڈا خون ہی سوک گیا ہے بھائی آندیاں تو کرے آ حملہ تے اے لگا جاوے آ اے پہلے ڈرا ڈرا کے آ دھواں تے موڑ آگ ساڈے تے خون پسینے رل گئے کے کی تو اے مارنا جو آئے تے آندیاں چا ماریو علی فرمیندے نے جی اندے دل چ حسرت رہ جانی آئی بھائی اگر میں حملہ کرا نا تے علی نو میں مارا میں علی دا دل بن گیا پہلا اندی میں مارا پھر ہی کو میں مارا سبحان اللہ اللہ اکبر دھراکڑی تا کھوے جنہ کو مارنا شروع کی تھی مرین دے ایک جن قریب آ کیا دا یا علی معافی دی کو گنجائش ہے علی فرمائے دن کلمہ پڑھو کائنات علی کو صرف پہلوان سمجھ دیے علی ہادی ہے کلمہ پڑھو کلمہ پڑھا ہے جدو جنہ انہاں کیا لین تے پانی آیا میں علی فرمائے دن پانی لین نہیں آیا میرا دل لئی میں کھوئی محمد دی جوتی کو لے جا کلمہ پڑھ کے ٹورن لگے نا علی کو ہائے ہائے جن غریب آ گیا یا علی تیری وڈی مہربانی میرا بھرا بانی مجلس کیسر بھائی اس دا حکم آئی مصائب دا وہ جملہ پڑھے وہ ہی میں شروع کرنا ہے وڈی مہربانی کی تھی یا علی کدیں جے تینو ساڈی لوڑ پے گئی سانو بلائیں سبحان اللہ بھائی اسی ڈھل نہ لاسا اے گل مکی ایڈے ایڈے موٹے اتھرو علی دے لڑ پائے واہ بھائی واہ جنہ آئے کی تھی سلام ہے تو ایڈے ایڈے موٹے اتھرو علی دے لڑ پائے جن قریب آ کے آدھے تو کیوں رو دے علی فرمیندن میں نو کوئی ویلا یاد آیا ہے تاریخ نوٹ کرو 61 ہجری اسی 10 محرم اسی کربلا دے نئے نواں جنگل اچ تانوں ایک آواز آسی
اس آواز تے آ جاوے تواڈی میری ملاقات ہی ہو سی قریب آ کے دن آئے یا علی تے تساں سڑے سو سیدہ تے نہیں میں نہ ہو سا کوئی تواڈا پوتر سڑے سی آواز اندر نہیں میرا پوتر ہی نہ ہو سی جڑے جوان بیٹھے ہو تواڈا کوئی نوکر ہو سی آواز اندر نوکر ہی نہ ہو سی کون سڑے سی اچھی کوک علی دے نکلی تے رو کے آدن میری چون سالاں دی پوتری ہو سی واہ بھائی واہ واہ بھائی واہ میں صدقے جاواں سونی تیاری ہے بھائی سونی تیاری میں نہیں چاہتا تو اچا رو تو زیادہ رو میں تو یہ کو چاہتا جڑی شام چوائیے وہ دعا کر کے ڈر جا سبحان اللہ میری چون سالاں دی پوتری ہو سی او حکر دے سی جن ماتم کر کے آدن ہائے کائنات دا امیر تیری پوتری تے جگہ لے چھ علی اچا رو کے آدن نہ روا ایک پوتری نہیں کئی پوتریاں میریاں دیاں میں علی دیاں نو میں صدقے جاؤں سبحان اللہ سونی تو سائیں استقبال سونا مصائب دا کیتے دو چار گلاں تے ہک وین ہو گی میرے حصے دی ڈیوٹی میرے ذمے جڑا بھائی نے لایا جو اے وین تو پڑھے چنگا لگا اس کدی دو ہنجو آ گئیاں اس تے اس آکھے اس جو ایو چ سنا چلو ایو میں جملہ پڑھدا اس سے سین دئی آ گیا او ویلا اس سے بی بی دے چاچے مارے گئے بھیرا مارے گئے جڑا سوچ دے بیٹھے جا ان دی مرضی ہے نا بھیرا مارے گئے ہی کلا لے پیاس پیو تے دھی پیو نو ملن ٹر سبحان میں صدقے جاواں بسم اللہ کراں قریب آ کے کھڑ گئی اے او بی بی اے جڑی پھپھیاں تو ہی پہلے لٹی گئی اے اذاکر باندھ نہیں پڑھ دے ڈین لے گیا آخر ڈامی دا تلے خنجر نماز پڑھی گئی جائیں چادر دا نگران آغازی وہ نیزیاں نا باقی ساریاں لاشاں پیو چھائیاں ایک لاش پچھاڑ دی گئی جدا والائی ہائی ہس کن زخمی حال میرا اللہ جس اس لفظ دے ہائی نہیں کیتی ہوندا اپنا نصیب ہے نا جدا والائی ہائی ہس کن زخمی اتو شام غریباں پھر پھوپھی تو پہلے لٹی ہے نا شام غریباں تو پہلے لٹی ہے نا پیو دے قریب آئی جڑا جملہ پڑھنا چاہ اس سین دے دو میں وین پڑھنے ذاکر پڑھ دیں جدا پیو دے قریب آئی تے آدھی بابا میں سکینہ تے سیدہ کیا کون سکینہ اے امام او امام دی دیئے میں جملہ ایمی آدھرانا جو جدا آنکھیں نہ کیوں آئیے اچھی رنی ہے درو کیا دیئے بابا لوگ لا الہ الا اللہ پڑھ دین میں لا الہ الا اللہ ویکھڑا یا اللہ اکبر واہ بھائی واہ جوانو بسم اللہ کران جی کھڑے ہو یا بیٹھے ہو ہر اکھ پر نام میں اجا گل پہ ہوں دی یہیں ادو پیو دا قاتل آیا سا لٹی کے میں پیو دا قاتل کوئی ایڈا کمینہ حسنا اس کمینے سجے کھبے ڈٹھے جو اندے چھوڑا منا لگ کوئی نہیں جدا دھی جھڑی ہے نا پیو دے ماتمیو معافی دیو ہے جے کو سید بیٹھے تو معافی پرانے مالک دے مدہ ہیں جدا جی معافی مانگے میں جملہ پڑھ دا جدا جھڑی ہے نا پیو دے انج کر کے دھی اس کتے خنجر زمین تے رکھے ہے جڑے دھیاں لے بیٹھے ہو بھائی جڑے دھیاں لے بیٹھے ہو کوشش کرو انہیں خیال نہ تو باہر آو نا اس کمینے خنجر زمین تے رکھے ہے خنجر دا زمین تے آوڑائی حسین دی دھی پیو دے گل تو پچھا بٹھی ہے اللہ جانے کیڑے ڈان لاٹی ہے جوانوں میں جڑی کا اس کتے اے دو انگلاں سکینہ دے اندر رہ جبائیاں انگلاں تلے کرے دا گیا ہے کنڈیاں باندھان تے دور لہے گا سبحان اچھا وین کر کے آ دیے چاچا دی لٹی گئی اللہ ہو اکبر سونی تیاری ہے بھائی سونی تیاری ہے جڑے جملے دا حکم ہے کیویں ٹری کربلا تو نہیں پتا اللہ جانے کیویں ٹری اتنا ضرور آدھا ہر کہیں دا قاتل ہے کہ
اے چار ہستیاں جنہاں دے تسی قاتل گنی نہیں سکدے. پہلی ہستی حسین, جتنے ہن اتنا ماریا. دوجی ہستی عباس, جتنے ہن اتنا مارا. قرآن دی عزت دی قسم دو بچ گئے بہن برا جڑے کربلا تو لے کے شام تائیں جتھے کسے دا دل کیتا. اللہ اکبر, بسم اللہ. جیو بھائی, امام حسین سلامت رکھے. جی, میں نوکر ہوں بھائی, میں نوکر ہوں, سدا جیو. میں بسم اللہ کراں. سونی ہو گئی نوکری, سونی ہو گئی حاضری. امام حسین تانوں سلامت رکھے. ریاکاراں دی صف وچ مالک شامل نہ کرے. لعنت اس کمینے تے جڑا حسین دا ذکر وچ دو نمبری کرے. آ کے سچے آئے بیٹھے ہو بہانا چنیوٹ جنگ. تہاڈا وسے بھی ایڈا سونا ہے, تسی لفظ ضائع ہی نہیں کردے. حسین دی اما راضی ہوئے, اوکھی ٹری شرافت قاضی جی ویں اے لفظ اے کادا بیان. شام دے بازار وچ داخل ہوئی, سوکھا سن لے, سوکھا سنے. او حسین دی مقتل گائی, شام علی دیاں دیاں دی مقتل گائی. قرآن دی عزت دی قسم جڑے کربلا وچ منگائے گئے نا, او نیزیاں نال منگائے گئے. جو نیزے لے کے آؤ, تلواراں منگا کے آؤ. قرآن دی عزت دی قسم جڑے شام وچ منگائے گئے ہیں, انہاں دے ہتھاں وچ شراب دے جام تبل وجے دے ہیں, نچ نچ کے آ دے ہیں. جڑی نہیں ٹر سکدی اے باغی دی بہن. اللہ اکبر. آ گیا بس منزل تے آ گیا. انہاں کے دربار دا ایک وین پڑھ پاک معصوماں دا ایک جائے جس نو بازار حمیدیہ تھی. تیرے چوتھا امام فرمیندے جدا او بازار عبور کیتا اتنا ظلم ہویا ہے, بھوپیاں سانو نہیں سنجاتا, اساں بھوپیاں نو نہیں سنجاتا. آدن میں عبور کیتے نا, میرے دامن کو چھکی آئی ہے. جڑے بہناں دے بھرا ہو بھائی, جڑے بہناں دے بھرا جڑے نال لے آئی بیٹھے ہو شبیر دے دیکھ رہے. ویک ساڈی مجبوری سن کتنا پیار ہے. اساں بازار نہیں ونجن دیں دے, شادی تے نہیں ونجن دیں دے. حسین دی مجلس ہوئے دیا دیا آ میرا بیٹا سون کی میں لٹی تھی سکینا. سبحان اللہ. عدد دامن کو چھکی آئی. سجادہ دن میں مڑ کے ڈٹھے, میری چون سالان دی بہنے چیرے تے خونے. سجادہ دن ڈٹھے رات وے پئی رو کیا دن. ہائے سکینہ ہن کے مارے میرے تو منگی کچھ نہ, میں لٹیا ہوا. آدھی سجاد نہیں منگدی, کربلا تو لے کے شام تھی میں کچھ نہیں منگیا. میں قریب آ کے آدھی ہم پریشان نہ ہو, میں تیرے نال آ. ہن بھی منگدی کچھ نہیں, اے ارمان جڑا آدھے پین منگدی کچھ نہیں. میرا دل ہے سپاہی دی گل سن, اے یاد کہ جڑے دیاں لے بیٹھے ہو انہاں دی آنج وی آ جانی ہے تو مکان وی ہو جانی ہے. اللہ واسطے توجہ نال سنیا ہے. سجادہ دے میں کان لائے, اے سپاہی دوجے سپاہی نو آدھا پیا, یو کمینے ہو رسول دا فرمان بھول گئے. آدھے کیڑا فرمان, آدھے رسول آکھیا نہیں جو جانوراں دے منہ تے نہیں ماری نا. اے اللہ دی تسبیح بیان کر دین, تو اٹھ دے منہ تے تازیاں نہ کیوں مار ہے. او ماتمیاں اس لے باندھی گئی ہے براد زنجیر ہلا کیا دیے. انہاں نو دس میری بہن اللہ دی تسبیح بیان. او میں سجے وے دیا کوئی ظلم صدقے. سبحان اللہ. مک گئی مجلس, مک گیا بازار, آ گیا دربار. تخت کمینہ مٹی تے سکینہ اندی جھولی اچ اندی دھی جند نام رملا. اندی دید پئی ہے چون سالاں دی قیدن تے. اے ادی بابا میں قیدن نو ملن وینی ہاں, ادا نام اج تیری توہین ہے. لفظ توہین توہین سن کے کسے ہائے کیتی ہے, کسے میرا چہرہ ڈٹھا ہے. لفظ توہین آیا سکینہ جان پئی ہے, رو کے ادی توہین تے میری اجنی رگ اچ بتول نہ ہوے. صدقے. آخر رملہ قریب آئی, قیدن میرا سلام. بی بی آدھی میرا ہی سلام. قیدن تو کون ہے؟ کہندی دھیئے
بی بی میں کائنات بادشاہ دی دی بندے دے کپڑے پھٹے ہوئے ہوئے نا پیرا چنا لائن نہ ہوئے اوتھے بوئے تے کھلو کے آکھے نا جو میں بادشاہ دا پوترا ہوں جڑے بندے سیانے نا وہ انج ویکھ کے آکھن جے بادشاہ دا پوترے پاکے وتو بادشاہ کو لوٹ پے گئی جڑے بندے تھوڑا جانا نہ لے اسن مزاج بنا کے ٹر جا سن رملا تر تر سر تو لے کے پیرا تے ہٹ قیدر کائنات دے بادشاہ دی دھی ہے بی بی ادیے ہاں ادیے میں صرف شام دے بادشاہ دی دھی ہوں اے میرے کپڑے ویکھ نہ کیڈے سونے نے تے تیرے کپڑے سڑے ہوئے نے بی بی ماتم کر کے ادیے جدہ اساں وسدے آئے ساڈے عرش تو آندے واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے بھائی آ گئے اس منزل تے میں بیٹھ شروع کر بسم اللہ کر جدا اساں وسدے ہسے جوانی مانے میں ساڈے عرش تو آندے بسم اللہ ادیے چلو ہو سکدے سفر چ اسے کپڑے ایویں ہو ویندے تو کائنات دے شام دی دھی کائنات دے بادشاہ دی ہن ویکھیا اے میرے الوں ادیے میں شام دے بادشاہ دی دھی ہاں واہ بھائی واہ میرے دور وے کیڑے سونے تیرے دوراں لی جائی پھٹ گئی ہے اے لفظ موتے اونچا وین کر کے دی سجادی نو میں دساں دور تیرے نہیں اور میرے پیو منگوائے ہیں اکبر دی شادی کی واہ بھائی واہ آدھی تیرے تے موگی مجلس جناب تیرے تے پیار آئے تیرے تے پیار آئے کوئی میرے واسطے حکم میری شاہی اچ کھڑوتے ہیں کوئی حکم اس تو اگے جڑے میں پانچ منٹ پڑھنا ہے میری بہن تے ماواں دے حصے دے توجہ تو صحیح کرے آئے بی بی آدھی انج ہاتھ بدھیا نا بی بی آدھی تھوڑی جی رسیاں ڈھیلیاں کرنا رسیاں ہوئی ڈھیلیاں رسیاں چو گردن اوکھی موڑی سکینا واہ بھائی واہ اس سانگ تو ڈٹھا جڑی سانگ وڈی آئی سر چھوٹا ہاں واہ بھائی واہ واہ بھائی واہ جڑا بندہ ہائے کر سکتا ہے اس کر لئیے ہائے بسم اللہ کرا بی بی آدھی او میرا بھرائی او جنیاں رگیں چوں کھیر واندا پے جتنا ساڈا سفر ہے اتنی ایندی عمر ہے اے آیا ہے نہ میں چایا ہے نہ میں کھڈایا ہے نہ میں منتاں دیتیاں اے انہاں نوں پتہ ہے نا منتاں کیویں پوریاں کردیاں نہ میں منتاں دیتیاں ہن آ گئیاں تیرے شہر وچ بھرا او جڑا پس گیا ہے میں دی حسرت ہے ایک واری بھرا دا سر لہا دے ایتھے کھلو کے اے رسیاں اور ڈھیلیاں کر میں ہتھاں دا بناواں پینگا حالو میرا اللہ حالو میرا اللہ جڑا بندہ سوچدا پیو دے نصیب مقدر دی بات ہے انج کر کے میرے بندے ہوئے ہتھاں تے رکھ میرے ویر دا سر میں بھرا نو لوری دے لواں میں تیرے تے راضی ہاں اے لفظ موکے نے شہزادی آئی سر لے گیا ہتھاں تے جوان او سر آیا انج کر کے دید اس زخم تے پئیس جتھے تریجی آ کے کونی لگی آئی او جتھو مٹھیاں بولیاں بولنا اس منہ تے منہ رکھ کے آ دیے آنکھ بال تو اٹھائے مینوں لٹ پے گئی واہ بھائی واہ واہ بھائی واہ حوصلے نال بھائی جوانوں بس وین تے آ گیا میں دو چار منٹ میرے والے پاس ویکھ مک گئی میرے حصے دی مجلس بی بی دے چہرے تے آئی موت دی سردی رملہ قریب آ کے آ دیے سر واپس کر بی بی آدھی دتا جوئی ہے بھی میرا ایک لوری دے وڑ دے آدھی نہیں واپس کر تو مر ویسے تیرا چہرہ دسنا پیے تو مر ویسے تیری اینی حسرت ہے نا میں اجازت لینی ہوں تیری بھی تے اپنی بھی سر لے وینی ہوں گھر تے تو بھی میرے نال آ گھر میری ماں مدینے والے حسین دی نوکر ماتم کر لو بھائی جڑے ماتم ہی بیٹھے ہو آواز اندے انہوں پتہ لگ گئے رباب دی جھولی نو رنگ لگ گئے اس بنوائے اصغر جو کا پینگا اس پینگے جو سر رکھ تو لوری دے میں جانا مدینے والا حسین اللہ مان اجازت مل گئی
اگے اگے رملہ انج کر کے سارے تے پیچھے پیچھے سکینہ دوویں ٹر دیاں دے جڑے دھیاں لے بیٹھے ہو چاچا دو اندر ٹرن وچ فرق بہو آئی جڑے اگے ٹرندی پئی ائی او مرضی نال ٹرندی پئی جڑے پیچھے ٹرندی پئی ائی او کہ ویلے سجے ویندی ائی شمر نہ ہوے جتوں قدم چیندی ائی زمین دا رنگ سرخ ہوندا ائی تھوڑا جا آواز مائک دا ودائی میں وین کر لواں ٹردی آئی رملہ دروازے تو اندر داخل ہوئی انج کر کے سر چائے کنڈ کر کے ماں کول کھڑی شرافت کنڈ کر کے کھڑی ہے تے خون دا چکا زمین تے آیا ہندا ویکھ کے ادی رملہ تیرے کپڑے وچ خون ہے انج ویکھ کے ادی امی خون نہیں کسے غریب دی جھولی لٹی گئی ہے اماں ویکھنا کسے دی جھولی لٹی گئی ہے اما نالے میں ٹردی آئی ہاں نالے میں چہرہ صاف کر دیا اما جی تے زربا نہ لگی ہوں چند تو سونا نہیں آواز آدھے بہت سونے کیوں لے آئی ہے تے کہندا ہے آواز آدھے اما جڑا تو پینگا نہیں بنوایا ہاں اندے چ ایک لوری دے من دے اندی بہن جھنک دے کیا دی ہے کجا حسین دی اولاد کجا اے غریب آدھی حسین جانے تو میں جانا اتو ہندا دی دید پئی ہے بوہے تو سکینہ رسیاں ڈیلیاں ایک کون ہے اسے دی بہن انو بلا قریب آ کے کھلو گئی ہندا بے سخت سر تو لے کے نا پیراں تے ڈٹھا تے ہولے ہولے پیا دی اتنی چھوٹی عمر اتنی معصوم اتنے زخم سوال کر کے دی قیدن تیرے چھڑاون والا کوئی نہ بیویاں دی مارے گئے سبحان اللہ میں سد کے جاؤں آواز دے قیدن کتوں دی وسدی ہے بیویاں دی مدینہ مدینے دا نام آیا مدینے دیواسی ہیں محلے بنو ہاشم دیواسی ہیں ڈسا میرے پیر نو جان دی ہیں آواز دے جان دیا جد نکڑیاں میں ستا قدماں دے آواز دے ڈسا میرے پیر دے پتراں نو جان حوصلے نال بھائی میرے پیر دے پتراں نو جان دی او سیں بیبیا دی ڈاڈا جان دیا نام جا بیبیا دی وڈے دا نام علی اے زمانہ سجاد سڑے دا واہ بھائی واہ واہ بھائی واہ آواز دے شالا پا کر نصیب ہوئے چھوٹے دا نام بھی علی اے زمانہ اکبر سڑے دے آواز دے سگرا نو نصیب آواز دے چھوٹے دا نام جا جدا اصغر دے نام دے آئیے معصوم چپ کر گئی ایویں تڑ تڑ پنگ دوے کے آ دی ہن سا میرے واسے چوڑا تے نکل گئے ہو میرا آ دی جلدی نام جا بی بی آ دی نام تے ہوندا بھی علی اے زمانہ اصغر سڑے کیسر مالک پوری قبول کری بڑی مقبول مجلسی حسین دی اماں ملک دا ذکر بنائی توجہ کرو آواز دے کیویں مناں اوویں میں مدینے دی واسی محلے بنو ہاشم دی واسی اوویں میرے پیراں نوں وی جان دی اوویں تے قید وی ہوے زخمی وی اوویں میں کیویں مناں نسا میرے پیر دیاں دھیاں نوں جان دی اے آواز دے نام چیندیاں
واپس آ گیا دی نام چا آواز آدھا وڈی دا نام فاطمہ کبرا آدھی پردے سلامت ہوے تو چھوٹی دا نام فاطمہ صغرا شلا اکبر نو نصیب ہوے چھوٹی دا نام چا جویں اصغر دے نام تے چپ کر گئی اے میں اپنے نام دی چپ کر گئی ایندا دی آواز پئی آندی اے جلدی دس میرے پیر دی پیاری دی آدھی منگ دعا شلا او پیاری مر گئی ہوے آواز آندا نام کیوں نہیں میں چیندی بسم اللہ چلو ایک وین ہور کرا جدا لفظ منکائی نو پگ تھی گیا تے دربار چ بھج پئی جدا دربار چائیے کمینے آدن پردہ کرو بادشاہ زادی آ گئی آدھی مینوں دسو زینب کہن گئی قریب آ کے آدھی جے تو زینب اللہ دے نام دے دسا او کہن گیا ہے جدی انگلیاں نپ کے صلوات و